جا گلڙا ۽ منهنجو گل منهنجو جاني آ. او ڪهڙي ڪم جا گلاب جا ۽ رابيل جا گلڙا ۽ منهنجو گل منهنجو جاني آ. منهنجو گل منهنجو جاني آ. ننڍپڻ جي. مدئجي کان اوهان سان اهم خبر شيئر ڪندا هلون ته سموري دنيا جيان سنڌ سميت مدئجي ۾ به هندو برادريء پاران مذهبي تهوار هوليء جو ڏينهن جوش ۽ جذبي سان ملهايو ويو. ان سلسلي ۾ مختلف تقريبات به منعقد ڪيون ويون، جتي گيتن تي ٻارن بهترين رقص پيش ڪري ۽ مٽڪي ٽوڙڻ جي رسم ادا ڪري خوشيء جو اظهار ڪيو ۽ خصوصي پوڄا پاٺ پڻ ڪئي وئي. مدئي جي آسپاس جي هندو برادريء پاران رنگن ۽ محبتن ڀري تهوار هوليء جو شب ڏينهن وڏي ڌام ڌوم ۽ جوش جذبي سان ملهايو. شهر جي ڪالي ماتا مندر کان نڪتل ريلي شاهي بازار، اسٽيشن روڊ، پريس ڪلب سميت مختلف هنڌن تان ٿيندي واپس مندر پهتي. تقريب ۾ هڪ ٻئي مٿان رنگ ڇٽڪاري محبت جو اظهار ڪري بهار جي موسم جي آجيان پڻ ڪئي وئي. بيل جا گلڙا ۽ منهنجو گل منهنجو جاني آ. اوئي ماسي ها. سائين اڄ هولي جي موقعي تي دوست پاڻ ۾ گڏيا آهيون، ڳالهيون ٿيون ۽ هولي تي هڪ ٻئي سان رنگن جي ڏي وٺ به ٿي ۽ ساهتيڪ چرچا به ٿي ۽ سڀني دوستن کي اسان جي پاران هولي جون لک لک واڌايون. اوم ٽهلياڻي سائين، ناري صاحب، ڀڳوان باباڻي، مان ڪن وشواڻي ۽ هي تيوهار توهان جي جيون ۾ سدائين خوشيون کڻي اچي اهي سائين شڀ ڪامنائون سائين. واه واه. سڀني کي واڌايون. پر اهو ٻه لائنيون ته چون يار جيون هڪ پرولي آهي. هيپي هولي واه سائين واه جيون هڪ پرولي آهي. جيون ڄڻ ته پرولي آهي تو بن ڪهڙي هولي تو بن ڪهڙي هولي آهي. دري ڏسڻ جي بند ڪئي هن جڏهن جڏهن مون کولي آهي. واه سائين سو سڀني کي رنگين تيوهار جون رنگين واڌايون. رنگين واڌايون. واه سائين هيپي هولي. هيپي هولي.